عليكم، معكم عيسى. السلام عليكم، معكم عيسى من قناة. like، subscribe. يلا نبدي بالمقطع. okay، وياي عمر. شلونك عمر؟ زين. علي صوتك يا اخي، ما جاي اسمعك. okay، هذا عالم جزيرة كرافت طبعا. اوه، قرية قرية. عمر، يلا انا قبلك، اروح اخذ. لا، ما تاخذ. اروح اخذ الصندوق ولا؟ لا، ما انا اكون كان هاي شفت قريتي على كان ما فتت. هي نفس القرية، غبي. امانة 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 تاخذها، امانة عمود انا. لكن ايش راح الاقي بيها؟ من يقول الاقي بيها مطبخ؟ تلاقي شنو؟ عندك نابات مثل بيت. إيه. لقيت. والله ما يا كما تبغى. هذا المطبخ اصلا ما اروح اخذ اكل انا، احسن لي ما اكو. يا ادور بعد ادور بالبيت لك مطبخ، مطبخ مال فرعون. ازرع. okay، متت وراحت كل غراضي باللافا. كنت استكشف كهف ولقنا قرية. okay، ترى لك شو اطلع، تعال خذني. يا اخي، شو نقد بيك؟ شو نقد بيك يا عمر جيمر؟ بعاني اخذ بالهاي القرا ويزرع. والله خلاص. احنا شو ما جينا نجمع شجر؟ انا حاول تجي. امشي تعال، حروح. توقف، خل ندور على المطبخ ونطبخ. ماكو، دورت القرية. لا عاد، bye bye bye. ماكو، لا ماكو، لا استنى، لا. وراك وراك وراك. وينك وراي؟ ذاك التسمية. ارجع ارجع لي، اطلع هيك، ايه ايه. اطلع هيك؟ لا. لا تلحقنا، راح اطلع من هنا. لا يا معود، تعال اهو. okay يا شباب، اجوا عمر، اجوا عمر. وراك وراك، ايه وراك ذاك. تعال تزرع. لا لا لا، جاي اشيله. خلنا نجمع خشب. هالقرية طلع زفت، كل ما بيها. اي okay، جمع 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 جمع، كسر كسر. كنت اقعد عافر. من غلا امشي، يلا ساعدني. ليه عافر؟ من ده لك تضربني. شجرتي. يضحك يضحك. هذا تلفزيوناتي. وانا جاي اكسر لك وانت راح اكسر واجمع stone. طبعا. okay، طبعا لازم اقول okay. ايش بيك؟ عمر فيصل، عمر جيمر، لك عمر جيمر، ما بك. عمر جيمر. صنع صندوق، انت صنعت؟ لا، صندوق crafting table غير. okay، مش خلنا نصنع شيء شيء. طلع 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 الشيء. ما زين. طلع له هذا. ايش قد لعب التقديم عمر؟ خلنا نسوي axe على مود نجمع خشب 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 خشب. احد يدبش. okay، ثلاث اكسات يا رب. okay، المقطع الجو موجود. ايه نحتاج، صحيح؟ خلنا كيف. نصيد واحد من دون. Okay عمر، هسه ننهي المقطع. لا، هم باكر نسوي. Okay، اسوي 6 دقايق وننهي، لان حتملون من المقطع اكيد. من يصير هواية حيملون. انا راح احفر جوا، تعال تقريبا انا تعالوا. إيه. معاي 5 ايام بس اكسر بالشجر، ولكن ما جاي اكسر بالخشب مال الشجر، جاي اكسر هذا. وينك؟ انت فتحنا الجول. يا ابو ما تقول. هذا شوف ذاك الجول اخراني مالتك، ياي تشوف ضاع فهد، ضاع، تشوف. Okay، نسوي اشياء ونرجع لكم.